اے اسیں پھس ڳیا۔ پچھوں ݙوجھا آندا پیا، اوندے ترے سواریاں ہن۔ ہک اے ویندا پیا، ہک اے پچھوں ویندا پیا سئیں۔ اے سئیں ڈبلا سٹ ݙتا، وچ کوڑا پاݨی پے ڳیا سے اللہ دے حکم نال۔ اے سئیں ساری سنگت ویندی پئی۔ سامݨے سئیں تساں چیک کر سڳدے ہو، ایں طرف توں آندا پیا پاݨی، سپیڈ نال پاݨی آندا پیا، چیک کر سڳدے ہو تساں۔ سئیں ساری سنگت ڳل آئی، تقریباً 2.5 توں 3 گھنٹے دے بعد۔ اے سئیں میکوں لڳدا ہے کہ مچھی سچھی کوئی شے کونی۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تو دوستو، میں تے بھائی ارشد اساں ویندے پئے ہیں اڄ سیم تے، ڈیزرٹ دے وچ مچھی پارٹی ہے پئی اتھاں۔ عبدالرحمان نے ساکوں کال کیتی، اساں ویندے پئے ہیں اتھیں۔ تو تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ فائنل دوستو، اساں پہنچ چکے ہیں سئیں اپݨی سنگت دے کول۔ ویسے لغاری ایݙوں موٹر سائیکل دیاں ہواواں پوریاں کریندا پئے۔ اے ݙیکھو سئیں، اساں ویندے پئے اڳوں روہی آلی سائیڈ تے۔ تے ہݨ سئیں اتھوں ݙو ترے موٹر سائیکل اڳے پہلے چلے ڳئے، ہک اے ویندا پئے، انہاں دے پچھوں پچھوں اساں ویسوں۔ تاں اساں ہݨ ویندے سئیں اتھیں مچھی دا شکار وغیرہ کریسن، او وی تہاکوں ݙکھیندے سے۔ فائنل دوستو، ہک اے موٹر سائیکل، ݙو او موٹر سائیکل چڑھدے پن، تساں ݙیکھ سڳدے ہو۔ اے سئیں ساری ساری عوام ہے پئی، چیک کرو تساں۔ ہاں، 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 ہاں۔ واہ، واہ۔ ہک او موٹر سائیکل آندا پئے سامݨے۔ تساں چیک کر سڳدے ہو، اے ہے پیا بن، ایندی ایں سائیڈ تے وݙی سیم ہے، اوں سائیڈ تے چھوٹی سیم ہے۔ چیک کر سڳدے ہو۔ ساݙے کول تے ہے وݙا موٹر سائیکل، تے انہاں کول ہن سئیں چھوٹے موٹر سائیکل۔ ݙیکھو سئیں تساں ڈیزرٹ دے وچ ذلیل تھیندے پئے، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ چیک کر سڳدے ہو، اے سئیں پھس ڳیا۔ پچھوں ݙوجھا آندا پیا، اوندے ترے سواریاں ہن۔ چیک کر سڳدے ہو تساں۔ واہ، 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 واہ۔ استاد، استاد، بوجھیاں دے تے۔ فائنل دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، اساں پہنچ چکے ہیں سئیں سیم تے۔ سیم the view تساں چیک کرو۔ اے سئیں استاد وچوں لنگھے ویندن، او ݙو سامݨے ݙیکھو ٹپ ڳئن۔ ہک اے ویندا پیا، ہک اے پچھوں ویندا پیا سئیں۔ اے سئیں ڈبلا سٹ ݙتا، وچ کوڑا پاݨی پے ڳیا سے اللہ دے حکم نال۔ ایݙے سئیں اے ݙوجھی سنگت تیاری کریندی پئی ہے وچوں۔ تے میں انہاں کوں آکھدا، سارے تساں ٹپ ونڄو، جے اگر تساں بچ ڳئے تے ول اساں ہی ٹپ آسوں۔ اے ساریاں کنوں نکا جوان اے جیڑھا منجلی ٻدھی ودے۔ فائنل دوستو، ساری سنگت ٹپ ڳئی ہے تے اے سئیں ݙو آخری بندے ارشد بھائی تے رحمان بھائی۔ انہاں دے پچھوں پچھوں سئیں میں ہی ویندا پیاں۔ اے ݙیکھ گھنو سئیں، اساں ستھݨا متھݨا کنجی ودے سے۔ پاݨی یار ڈھڳ ڳئے پیا۔ میکوں تاں ہݨے سکا خوف تھیندا پئے۔ ݙیکھ سڳدے ہو پاݨی دے وچ، اوئے۔ اتھاں تاں بابا لتاں، لتاں تلے کپیندیاں۔ تے چیک کرو سئیں، پاݨی ساکوں کتھاں کتھاں تک آیا کھڑے۔ پاݨی the colour ݙیکھو، تلوں کالی مٹی نکلدی ہے تے کالا شاہ پاݨی ہے۔ اے سئیں ساری سنگت ویندی پئی ہوئی ہے۔ سامݨے سئیں تساں چیک کر سڳدے ہو، ایں طرف توں آندا پیا پاݨی، سپیڈ نال پاݨی آندا پیا، چیک کر سڳدے ہو تساں۔ تے ایں طرف ݙے ویندا پیا، سامݨے ݙیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ میکوں تے ݙیکھ تے میرا سر چکرا ڳیا، کافی زیادہ پاݨی ہے۔ تساں موسم چیک کرو اتے۔ او سئیں جوان اتھاں پہنچ ڳئے، میں ویندا پیا۔ دوستو، اساں سئیں پاݨی کراس کرݨ توں بعد چیک کر سڳدے ہو تساں کہ اساں گھمدے ودے ہیں سئیں روہی دے وچ۔ ایݙے کوئی بندے ہن، کوئی ایݙے۔ فائنل دوستو، کافی سفر کرݨ توں بعد تساں ݙیکھ سڳدے ہو بھائی ارشد سئیں شلوار تلوار اتے ٹنگی ودے۔ تے اے سامݨے ݙیکھ سڳدے ہو تساں سئیں علم پاک لڳا پئے۔ تاں اتھاں ہے پیا سئیں ماموں شاہ لانگا ہی کوں آہدن۔ تے اتھاں سئیں علم لڳا ہویا ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ اتھاں سئیں ماموں شاہ دی ہے پئی دربار۔ اتھاں اے تاں علم پاک ہے، دربار اڳلی سائیڈ تے، او وی تہاکوں ݙکھا ݙیندے سے۔ او سئیں سامݨے ہے پئی ماموں شاہ دی دربار۔ اتھاں سئیں کافی لوک آمدن منتاں شنتاں ݙیوݨ، سیم دے وچوں ٹپ تے۔ فائنل دوستو، اساں پہنچے ہاں سئیں ماموں شاہ دی دربار تے۔ اتھاں سئیں سارے ݙتی ہے پہلے حاضری، پہلا کم اساں ایہو کیتے سے۔ سامݨے ݙیکھو سئیں تساں، ماشاءاللہ علم پاک لڳا ہوئے۔ اتھوں حاضری ݙے تے اوں کنوں بعد سئیں اساں اپݨا کوئی پروگرام کریندے سے، مچھی وغیرہ پکڑیندے سے، پکیندے سے، او وی تہاکوں پروسیس ݙکھیندے سے۔ تاں فائنل دوستو، اساں پہنچ چکے ہیں سئیں پاݨی تے۔ تساں ݙیکھ سڳدے ہو سئیں استاد ہوݨی اے سامان سمون جالا شالا چا تے ویندے پن پاݨی دے وچ۔ ایݙوں سئیں ویندے پن رحمان، صافا ٻدھی، ایندی او بیک بتی نظردی پئی ہے۔ چیک کر سڳدے ہو سئیں تساں۔ فائنل دوستو، تساں چیک کر سڳدے ہو سئیں، ساݙی سنگت ڳل آئی تقریباً 2.5 توں 3 گھنٹے دے بعد۔ اے سئیں میکوں لڳدا ہے کہ مچھی سچھی کوئی شے کونی۔ تے آ تے ڳئن جوان بورے شورے چاتی ودن۔ اے سئیں کوئی ادھا کلو مچھی اے چائی ودے اپݨے سائز دے مطابق۔ مچھی پوری لڳی کائنا ہئی، باقی جال وغیرہ لڳے پئے، انہاں کوں ہئی لیٹ، تے ساکوں ہئی گھر کم۔ اساں ہݨ سئیں واپس نکل پیوں۔ اساں ویندے پیوں سئیں سدھا سیم کراس کریسوں، لانگھے دے وچوں ٹپدے ہوئے تے اساں ویسوں سدھا گھر۔ سامݨے ݙیکھو سئیں تساں سیم ہے، اساں تقریباً لانگھے دے قریب، جیویں لانگھے توں کراس تھیندے او منظر وچ تھیندے ہیں۔ فائنل دوستو، اساں پہنچ چکے ہیں سئیں سیم تے۔ ہݨ اتھوں اساں کراس تھی گھنوں، جوتیاں شوتیاں لا گھنوں، موبائل وغیرہ اساں پا گھنوں کہ کپڑے دے وچ۔ فائنل دوستو، اساں سئیں لانگھا کراس کر تے ہݨ بائیک تے ٻہہ چکے ہیں۔ اے ݙیکھو سئیں ساݙی بائیک، اے رہے بھائی ارشد، اساں سئیں ہݨ سدھا راستے نال ویندے پئے ہیں۔ تاں دوستو، اساں گھمدے گھماندے گھر آ ڳئے سے۔ گھر آوݨ توں بعد میں تہاکوں اڄ دا موسم تے اتھوں دا ماحول چیک کرا ݙیواں۔ میں کھڑا اپݨے بیٹھک دے ڈیرے دے سامݨے، چیک کر سڳدے ہو تساں۔ ݙیکھو سئیں، تہاکوں پتہ نہیں ویڈیو وچ کیسا لڳدا پیا ہوسے، لیکن میکوں بہت ہی پیارا تے بہت ہی اعلیٰ لڳدا پیا۔ سامݨے اے سئیں ساݙی خوبصورت جئی بیٹھک، اے سئیں چیک کر سڳدے ہو تساں موسم اڄ دا۔ ایݙوں سئیں اے کھڑی ہے ساݙی ٹرالی، تے نال اے کیا دا پودا ہے، اے تہاکوں میں ݙکھاواں کلوز کر تے۔ اے سئیں ݙیکھو، پہلے غور نال ݙیکھو، اے چیز، اے چیز، اے ݙسیسو تساں کہ کیا دا پودا ہے پیا۔ اے کمنٹ وچ ضرور ݙسیسو، جئیں جئیں بھرا کوں پتہ ہووے ایں پودے دے بارے، او ضرور ݙسیسے۔ تاں کافی اتھاں ہوا وغیرہ چلدی پئی ہئی، ایں وجہ کنوں اساں ٹائم نال آ ڳئے سے، مچھی دا شکار اوں ٹائم کائنا لڳیا ہئی۔ تاں دوستو، اساݙے نصیباں چ ایویں سمجھ گھنو کہ مچھی کائنا ہئی، اساں نہیں کھا سڳے۔ ہݨ ودوں اساں گھر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔